ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 6-ئاينىڭ 8-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھىندىستان بىلەن جۇڭگو چېگراسىدا ۋەزىيەت يەنە جىددىيلەشتى، بۇ بىر تەرەپ. لېكىن ئەڭ مۇھىمى، ۋەزىيەتتىكى ئەڭ مۇھىم بىر ئىش، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىقتىسادىي تەرەققىياتىدا زور ئۆزگىرىش بولدى ھېسابتا. 5-ئاي ئىچىدە بىر ساندا دېيىلدى، 250 مىڭ ئىش، خىزمەت كۈنى بەرپا بولدى. ئىشقا ئورۇنلاشتى. ئامېرىكىنىڭ ئىقتىسادى 5-ئايدا جانلاندى، تېتىكلەشتى دەپ كۆرسەتتى. بۇ، ئەلۋەتتە، سىزگە، بىزگە، ھەممىگە، پۈتۈن دۇنياغا بىر خوش خەۋەر. چۈنكى ئامېرىكىنىڭ ئىقتىسادى تەرەققىي قىلىدىغانلا بولسا، مەن شۇنداق ئويلايمەن، دۇنيا ئىقتىسادى ھەم شۇنداق تەرەققىي قىلىدۇ. ئامېرىكىنىڭ ئىقتىسادىدا سەل ئېگىز-پەسلىك كۆرۈلۈپ قالىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا دۇنيانىڭ ئىقتىسادىمۇ شۇنداق بولۇپ قالىدۇ. بۇ بۈگۈنكى ۋەزىيەت. ئەمدى تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنىڭ ئەڭ ئاخىرقى بىر قىسمى، ۋەتەنداش. چۈنكى بۇ لېكسىيە ئىنتايىن قىممەتلىك لېكسىيە. سىز شۇنى تولۇق بىلىسىز. ئەمدى خىتاينىڭ تىلىدا، ئامېرىكىلىقلار ئۆزلىرى دەمدۇ دېمەمدۇ، بۇنى بىلمەيمەن. خىتاينىڭ تىلىدا ئامېرىكىدا سىياسىي كۈچلەرنى ئوڭچى كۈچلەر ۋە سولچى كۈچلەر دەپ ئىككى خىل تەبىقەگە ئايرىيدىغان ئىشلار بار خىتاينىڭ تىلىدا. شۇنىڭدىن ئېيتقاندا، باشتا پىرېزىدېنت ترامپ دېدى، 25 يىل. 25 يىل ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئېلىشىپ، بۇ قېتىم ئامېرىكا ئاۋازى رادىيوسى ۋە BBCنىڭ رەھبەرلىكىنى ئۆزگەرتىشتىن ئىبارەت، باشقا كىشى تەيىنلەشتىن ئىبارەت بۇ غەلىبىگە ئېرىشتۇق دېدى، يامان قىيىندا ئېرىشتۇق دېدى. شۇڭا بىز پىرېزىدېنت ترامپنىڭ بۇ قارارىنى، ھەركىم ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا يېڭى رەھبەر بەلگىلەشتىن ئىبارەت بۇ قارارىنى، ھەم BBCغا ھەم يېڭى رەھبەر بەلگىلەشتىن ئىبارەت بۇ قارارىنى قوللايمىز، ۋەتەنداشلار. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ستىۋ باننوننىڭ يۇقىرىقى لېكسىيەسىنىڭ ئەڭ ئاخىرقى قىسمى، بۇنى ئاڭلىۋېتىسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈن يەنە باتارېيە ئاجىزلاپ كېتىپ، ئاۋاز چىقماي قاپتۇ. مەن شۇڭا يوللىماي قويدۇم. بەشىنچىسىنى بۈگۈن سىلەرگە سۆزلەيمەن. داۋامى يۇقىرىقى لېكسىيەنىڭ. پۈتۈن دۇنيادا ئىنتېرنېت ئەركىنلىكىنى ئىشقا ئاشۇرۇشقا بېرىلىدىغان پۇل دېيىلگەن ئىدى. يۇقىرىقى پۇلنىڭ جۇڭگودا ئىنتېرنېت تېمىنى ئۆرۈۋېتىشكە پۇتلىكاشاڭ پەيدا قىلغان ئادەمنىڭ ئىسمى بىۋاسىتە تىلغا ئېلىندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تۆۋەن دەرىجىلىك ئەمەلدارى، ياق، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى تۆۋەن دەرىجىلىك ئەمەلدار، كەچۈرۈڭلار، ئەمەلدار بولۇپمۇ BBCدا ئىشلەيدىغان بىر كىشى ئىزچىل ھالدا بارۇ ۋەسلىنى دو تىكىپ، ئامېرىكىنىڭ بىر تۈرلۈك، يەنى جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت مەنخەتتىن پىلانىغا ياكى بۇ پىلاننىڭ ئىجرا قىلىنىشىغا كۆرسەتكەن تىرىشچانلىقلىرىغا بۇ كىشى پۇتلىكاشاڭ پەيدا قىلدى. ستىۋ باننون يەنە تولۇقلاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا باشلىق بولغان ئاماندا بېننېت بىلەن BBCدىكى ھېلىقى كىشى بۇ تۈرگە ئاللىقاچان ئاجرىتىلغان پۇلغا ۋە ئىش تەرتىپلىرىگە بۇزغۇنچىلىق قىلىپ، جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشنى توختىتىپ قويدى. ياق بىر، ياق بىر، ۋەتەنداش، ھە. مايكل خورتز تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق دېدى: BBC ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىش خىزمەت تۈرىگە مەسئۇل بولغان كىشىنى تەپتىش باشلىقى. بۇ كىشى ئۆزىنىڭ، ھېلىقى ۋاشىنگتون شەھەرلىك تەپتىش باشلىقى، بۇ كىشى ئۆزىنىڭ دوستلىرىغا ئېتىبار بېرىدىغان كىشى دەپ ئەيىبلىگەن ۋە ھېچقاچان توغرا ئىش قىلغان ئەمەس دەپ كۆرسەتكەن. ئۇ ھازىر BBCغا مەسئۇل بولۇپ ئىشلەۋاتىدۇ بۇ كىشى. جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشكە پۇتلىكاشاڭ پەيدا قىلغان بۇ كىشى ئامېرىكىدا رادىيو ئىشلىرىنى باشقۇرۇش مۇدىرىيىتى. بۇ ئىنگلىزچە قىسقارتىپ BBC دېيىلىدىكەن. BBCدا ئىشلەۋاتىدۇ. BBCغا مەسئۇل بولۇپ ئىشلەۋاتىدۇ. مايكل خۋارتز بۇ كىشىنىڭ ئىسمىنى ھەم ئاشكارا تىلغا ئالدى. بۇ كىشى ئەركىن ئاسىيا رادىيوسى ئىستانسىسىگە ئىستانسا باشلىقى بولغان لىببى. خىتايچە ئىسمى ليۇ، ليۇشەن دېيىلىدىكەن. ياللا، خۇدايىم، ياللا. 750A قانۇن ماددىسىدا مۇنداق ئەسكەرتىلگەن. جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت ئالدىنقى شەرت ئاستىدا بۇ قانۇن ماددىسى دۆلەت مەھكىمىسىگە ناھايىتى زور ھوقۇق بېرىدۇ. BBCنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، بۇ پىلاننى ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت بۇ پىلاننى ئىجرا قىلسا، بىۋاسىتە ئىجرا قىلسا بولۇۋېرىدۇ. ھازىر سىز بىلەن بىزنىڭ دىققىتىمىز خىتايدا ئىنتېرنېت قاچان ئېچىلىپ كېتىدۇ؟ ۋەتەندىشىم، سىز ئويلاپ بېقىڭ، ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ، ھەر بىر ئۇيغۇر ئويلاپ بېقىڭ، خىتايدا ئىنتېرنېت تېمى قاچان ئۆرۈلىدۇ؟ خىتايدا ئىنتېرنېت قاچان ئېچىۋېتىلىدۇ؟ ئەڭ مۇرەككەپ مەسىلە مۇشۇ، ئەڭ تولۇق قىزىقىدىغان مەسىلىمىز مۇشۇ، ۋەتەنداش ئۇيغۇر. ئۆرۈۋېتىش پىلانىنى بىۋاسىتە ئىجرا قىلسا بولىدۇ. مايكل خورتېز مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئاللىقاچان تەييارلىق قىلىپ بولدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەتتە دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسىدە ۋە يۇقۇملۇق ۋىرۇستىن كېيىنكى بىر مەزگىلدە دۆلەت بىخەتەرلىكى تەرەپتىن ئويلىشىپ، جۇڭگوغا مۇناسىۋەتلىك ئاخبارات ئۇچۇرلىرى ئېنىق بولۇشى كېرەك. ئەڭ مۇھىمى، قانۇن ماددىسىدا يەنە مۇنداق ئەسكەرتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئۈچ بانكا ھېسابات نومۇرىدىن مەبلەغ ئاجرىتىپ، جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشكە سەرپ قىلسا بولىدۇ. بۇ ئۈچ ھېسابات نومۇرىدا 3 مىليارد دوللار بار. بۇنىڭ ئىچىدىكى 2 مىليارد ئىقتىسادىي جەھەتتە قوللاش مەبلىغىنى دۆلەت ئىشلار كاتىپى مۆلچەرلەپ ئىشلەتسە بولىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشكە بۇ پۇلنى ئىشلەتسە بولىدۇ. ستىۋېن باننوننىڭ ماقالىسىدە دېيىلىۋاتقان گەپلەر. مايكل خورتېز مۇنداق سەمىگە سالدى. ۋاقىت كۆپ ئەمەس. ۋاقىت ئاز قالدى. ئەگەر ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت بۇ ۋەقە ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان چوڭ سايلامغا تەسىر كۆرسىتىدىغان ئىش بولسا، تەكرارلايمەن، ۋەتەنداش. ئەگەر جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت بۇ ۋەقە ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان چوڭ سايلامغا تەسىر كۆرسىتىدىغان ئىش بولسا، ئۇنداقتا ھەرىكەت ناھايىتى تېز بولۇشى كېرەك. خوش، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ رەھبەرلىك ئورگىنى ئۆزگەرتىلدى، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى مايكل پەك ئەپەندىنى ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا باشلىق قىلىپ تەيىنلىدى ۋە BBCغا تەيىنلىدى. قوللايمىز. كېڭەش پالاتاسىنىڭ قارارىنى قوللايمىز. بۇ كىشىنى شۇ يولغا، يەنى ئامېرىكا ئاۋازىغا رەھبەرلىك قىلىش يولىغا نامزات قىلىپ كۆرسەتكەن پىرېزىدېنت ترامپ، سىزنى تەبرىكلەيمىز. قېنى ئەمدى كېلەيلى، ئەركىن ئاسىيا رادىيوسىغا باشلىق بولغان ۋە بىر قانچە گۇرۇپپىلار، تىل گۇرۇپپىسىنى، تىبەت تىل گۇرۇپپىسى، خىتاي تىل گۇرۇپپىسى، ئۇيغۇر تىل گۇرۇپپىسىنى باشقۇرغان لى بىبى خانىم ياكى لىببى خانىم، قوللامسىز؟ مايكل پەك ئەپەندىنىڭ ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا باشلىق بولۇشىنى قوللامسىز؟ ئالىم سىتاپ ئەپەندى، سىزچۇ؟ سىزمۇ قوللامسىز؟ بىز قوللايمىز، ئالىم سىتاپ ئەپەندى. بىز قوللايمىز.